وے مرے توری دے سر آلا، توں وت اتھاں کیا کرݨ آ ڳئیں؟ تیݙا اتھاں کنے کیا کم؟ اتھاں تے غریب بندہ ہوندا، توں وزیر اعظم تھی تے اتھاں کنے آ ڳئیں؟ نہ وے مرے گدی بیٹھ، تیکوں ایں پتہ کائنی، وزیر اعظم دا ڈھڈ کائنی ہوندا، او سبزی نہیں کھا سڳدا۔ میں اتھاں کنے حسن علی کولے سبزی مسالہ گھنݨ آیا، سپیشل حسن علی میݙے ٹر آیا کہ توں سبزی میں کولے گھدی کر۔ میکوں ہݨ لڳدے واقعی پاکستان دی عوام غریب تھی ڳئی ہے جو وزیر اعظم آپ خود ٹر تے سبزی گھنݨ آیا کھڑے۔ اے ڳالھ ویسے ہے حق، توں آپ سبزی گھنݨ آ تے پتہ لڳے کہ ریٹ کیا تائیں پڄا ݙتے۔ اوے مرے وطن دی چوتھی، توں میں کولے تے سوال جواب پچھدا کھڑیں، اے میݙے اتے طنز شروع کیتی کھڑیں۔ توں آپ ݙس تیݙے اتھاں کنے کیا کم ہے، توں اتھاں کیا کرݨ آیا کھڑیں؟ او مرے، ہݨ میں غریب تھی ڳیا، اتھوں کنے میں سبزی کھاوݨ آیا کھڑاں، جے تک میں امیر ہامی میں سبزی کوں ہتھ ہی نہ لیندامی۔ اچھا، اے تے ٻہوں ہی چنڳا تھئے کنے وتائوں دے چھلڑی، توں سبزی تے کھا، یکا توں گوشت کھاندا، میں تیکوں ہݨ وزیر اعظم دی سیٹ توں لہا ہی چھوڑیمی۔ او مرے ڳلیا ہویا کدوں، تیں میکوں وت کتھاں لاہے؟ میکوں عمران خان لاہے، میں اوندی وجہ توں ہی لہہ ڳیاں، تیکوں وی عمران خان لاہسی، کوئی ݙر صبر کر۔ اچھا، جیڑھا کوئی تھیسی بعد ݙٹھا ویسی۔ دوستو، ہک فنی ویڈیو ہے، اینکوں لائک کر گھنو تے ایں چینل کوں وی سبسکرائب کر گھنو۔